L'expo est aidée, on exploite le hub, l'amour dans tous ses états. À la fête, on est dans les mois de l'amour, dans le char, dans le hub. Donc, femme spatache féminine, femme des artistes, peintres, femme des photographes, des sculpteurs, manéa, femme barche féminine. Et Tunisie ou aussi étranger, parce que j'aime bien mélanger les deux. Femme en Italie, en Maroc, en Irak, en Grèce. Et l'importance de l'hôtel, à la fête, dit femme circuit, à la galerie ou à le musée. L'année, femme possibilité autre, t'as les artistes de montrer leur travail dans un endroit, mahloul, 24 heures sur 24, 7 sur 7. Aussi ouvert pour les étrangers aussi. Ils ont la possibilité aussi de montrer un travail pour des hommes d'affaires, etc. Donc, je pense que c'est bien de changer un peu le circuit artistique. Nous célébrons l'ouverture d'une galerie d'art et le concept c'est de créer un espace de vie, un espace culturel d'art pour les artistes au sein d'un établissement qui est situé à Tunis et de façon à pouvoir permettre à la culture d'être présent dans les lieux de vie. On a eu l'extrême chance d'avoir une lecture théâtrale des lettres de Camus par Madame Katsara, c'est absolument superbe. Et voilà, c'est la vie, la culture au sein d'un hôtel. On est en pleine crise, donc نعملوا غاليري دار جديده بروبر لوتيل باسم لوتيل نتاعنا دونك باش تكون على طول العام الافتتاح نتاعنا مع 17 ارتيست بانتر اسكولتور دونك وان شاء الله الغاليري هذايا باش تتواصل على طول العام اي سا سرا اون بروغراماتيك كولتوريل اي تيماتيك كيف ما بدينا بالتيم نتاع لامور دون تو سي ايتا بويسك احنا في شهر فيفري ونحتفلوا بعيد الحب دونك ان شاء الله من بعد باش نعملوا دوتر تيم ونعطيوكم افكار جديده الفنانين التوانسه الكل نقول لهم مرحبا بكم رانا هوني باش نحتضنوكم واليوم عملنا مبادره مع 17 ارتيست نجموا المره الجايه نجيبوا دوتر ارتيست دونك عندنا الكوميسير ديكسبوزيسيون تاعنا مدام سارتي اللي اون تران دو شوازير اون بانوبلي دارتيست ياسر كبيره وباش نعطيو قيمه وصورة باهية لتونس مع الثقافة اليوم حاولنا أن نقدم عمل فني متكامل شعراً ومصاحبة يعني موسيقية في مجال أو في معناتها موضع كما نجم نقوله ثقافي عفوا سياحي وهذه حاجة مهمة لنا نثمنوها ويلزم فعلا كل المشرفين على قطاع السياحة في البلاد يهتموا بالجانب الثقافي لأنه حاجة مهمة مهمة جدا ولأنه ما نجموش نتقدموا بالفن وحده فقط بمؤسسة واحدة في البلاد بالعكس كل المؤسسات الخاصة والعامة في تونس لازمها تتضافر مع بعضها والجهود الكل تتضافر باش تقدم الجديد واللي يفيد الثقافة التونسية. فكرة هامة جدا مهمة جدا على خاطر المزج هذا بين
بين السياحة وبين الثقافة يظل هو الأفنير توا نتاع السياحة في تونس. ما نجموش معاش نجمو نعملوا سياحة كما كنا نعملوا فيها في الستينات وفي السبعينات في الثمانينات حتى في التسعينات والألفين. يجي السائح ويقعد في الشمس وما يعرف حد شيء على البلاد وما يعرف حد شيء على مثقفي البلاد وما يعرف حد شيء على فنانين البلاد ويروح على روحه. ما عادش توا ما عادش حتى في العالم تقلبت الحكايه. ما عادش لي ديستيناسيون ما عادش كان للبحر وللشمس اكثر. بيكو سي لموا دو لامور شهر الحب مرحبا بيكو الكلهم نجيو نشوف الخدمه تاع الفنانين التونسي اي ترانجير.